اسان اڌارا آڻي آونگ چاڙهيا، منهن ڏيئي مون آيا سامهون سيارا، اڀرن سيڪارا، پسيو ور ٻين جا. الوڙڻ نه ڏي وڌائين ور ونجهه ۾، رهه اڄوڪي راتڙي لالڻ مون لئه، وڃ م ڦوڙائي ايڏي سفر سپرين. دوستو ڪيٽي بندر تي بيٺ بيٺا آهيون، گهوڙو تيار اهي، وڻجهارو وڃڻ جون وايون ڪري پيو، وڻجهاري ونجهه ۾ ور وجهيو وايون ڪري پئي ته الوڙ لطيف اهو منظر ڏسي ڪري چوي پيو ته الوڙڻ نه ڏي وڌائين ور ونجهه ۾، رهه اڄوڪي رات ڏي لالڻ مون لئه، وڃ مڦوڙائي ايڏي سفر سپرين. هيء ونجهه اهي، هي ڪاٺ جو ونجهه اهي جيڪو هيئن زمين ۾ هيئن کپائي پوء هن هوڙي کي يا هن ٻيڙي کي هيئن اڳيان ڌڪندا آهن. اهو منظر لطيف ان وڻجهاريء جو واين جو منظر توهان کي ٻڌائي پيو ته سوچيوسين ته اها شيء توهان کي ڏيکاريون ته ونجهه ڇا آهي. اڄ پڻ وايون ڪن وڻجهارا وڃڻ جون، هلڻهارا سپرين روئان تان نه رهن. آئون جهلينديس ڪيترو آيل سامهون ڊن، پڳهه ڇوڙي جن وڌا ٻيڙا ٻار ۾. دوستو هيء پڳهه آهي. هي پڳهه آهي، هي پڳهه ٻڌل هوندو آهي هن قلعي ۾. اهو قلعو هن هن پڳهه جو ٻيو ڇيڙو هن ٻيڙيء ۾ ٻڌل هوندو آهي ۽ جڏهن به ٻيڙي لنگر انداز ٿيندي آهي ته هن تي اهو هن رسي ۾ ٻڌي ڇڏندا آهن. هاڻي وڻجهارو هيء پڳهه ڇوڙي روانو ٿو ٿئي، اهو منظر لطيف سرڪار پنهنجي بيت ۾ ٻڌائي ٿو ۽ وڻجهاريء جو روئڻ ٻڌائي ٿو. گريو جهليو روء، مٿي موهريء هٿڙا، کوهه سودو سندوء، جو تو ڍوليا سکيو. دوستو وڻجهاري هن ڳري کي جهليو روئي پئي ۽ موهري هو جيڪا اٿو هي چاچا هن کي هٿ لڳايو موهري اهو موهرو اٿو موهرو به چوندا آهن اها موهري به آهي هاڻي اها ڪيفيت لطيف ٻڌائي پيو ته ڳريو جهليو روئي مٿي موهريء هٿڙا هو سودو سندو جو تو ڍوليا سکيو هي ڳريو ۽ هو موهري ۽ هن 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 ننڍي هي به ڳريو هي موهري هن کي به موهري چوندا آهن هن ۾ ڳريو ناهي لڳل هي موهري چوندا ته لطيف سرڪار هنن شين جو ذڪر ڪيو ته اهي به شيون ڏسو ٿا. بندر جا بهين سکاڻيا م سمهو، ڪپر ٿو ڪن ڪري جيئن ماٽيء منجهه مهي، ايڏو سور سهي ننڊ نه ڪجي ناکوا. دوستو هيء سکاڻ اهي. هيء سکاڻ جيڪا آئون هلايان پيو، هيئن ماٽيء وانگر هيء جيئن ماٽي جهڳبي اهي، ايئن هيء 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 هن ٻيڙيء کي سڄيء کي ڊائريڪشن ڏيندي اهي ته ڪيڏانهن ٻيڙيء کي ٽرن ڏيڻو آهي، موڙڻو آهي، سڄو ڪجهه اهو سکاڻ جو آهي ته لطيف چوي سرڪار چوي ٿو ته هن سکاڻ تي ويهڻ وارن کي ننڊ نه ڪجي. هي ناکوئو جيڪو هتي ويهندو هو، هينئر آئون ناکوئي واري جاء تي ويٺو آهيان، سکاڻ هلايان پيو هن ننڍڙي هوڙي جي، ته ان کي سکاڻ چوندا آهن، ته ان سکاڻ جو ذڪر آهي ته اڄ جي ماڻهوء کي اسان ٻڌايون ته سکاڻ ڇا آهي؟ اها سکاڻ اٿو. دوستو هيء دکاڻ آهي، هن کي دکاڻ چوندا آهن، هن منجهه هي دکاڻي، دکاڻي ۽ هيء ٿنڀلي اٿو، هيء ٿنڀلي، هن ٻيڙيء جو هي پارٽ ٿنڀلي آهي. چاچا هي ڇا آهي؟ هي پاتاري آهي، هي جيڪا هي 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 پاتاري هن کي چوندا آهن، جنهن تي آئون ويٺو آهيان. سامان هن ۾ وجهندا آهن، جڏهن سفر تي روانا ٿيندا آهن ته هن هن دکاڻيء ۾ سامان وجهندا آهن. هيء هيء جيڪا جنهن تي ويٺو آهيان اها دکاڻي آهي. هن جي پيٽ کي نيڙو چوندا آهن. هي جيڪو پيٽ هن ٻيڙيء جو اندريون پاسو پيٽ آهي، ان کي نيئڙو چوندا آهن. لڳي اتر هير سامونڊين سڙهه سنڀايا، ننگر کڻي ناکئا، ٿيا سوڻاوا سير، هينئڙي نت اڪير، کاري کيڙائو ان جي. دوستو لطيف سرڪار هنن جو به ذڪر ڪيو، هيء ناتاري آهي، ننگر ۽ ناتاريون. هي ننگر جيڪو آهي اهو وڏو هوندو آهي جيڪو وڏن ٻيڙن جهازن ۾ هوندو آهي پوء هي پاڻيء ۾ اڇلائي ڇڏندا آهن ۽ ٻيڙي پوء بيٺي هوندي آهي جيڪي وڏي وڏي بحر ۾ ويندا آهن ته اتي ته ڪو ٻيٽ نه ڏسڻ ۾ ايندو انهن کي آرام ڪرڻو هوندو ته هي ناتاريون جيڪي آهن هي ناتاريون ننڍين ٻيڙين ۾ هوڙن ۾ ۽ وڏن ٻيڙن ۾ ننگر. دوستو ناتاري توهان پهريان ڏٺو هي ننگر آهي هي وڏي ٻيڙي جو هي ننگر آهي توهان ڏسو هي کڄڻ جي لاء به پنج اٺ ماڻهو هجن هي ننگر هجي هي وڏا جيڪي وڏا ٻيڙا آهن اهي جڏهن سمنڊ ۾ اندر ويندا آهن ته انهن جو هي سمنڊ ۾ وڏي گهري سمنڊ ۾ اڇلائي ڇڏندا ته اهي ٻيڙا بيهي رهندا آهن. ننگر ۽ ناتاريون. هي ننگر ۽ وڏي ٻيڙي جي. وائونٽيون ٿيون وڙڪن، اڃا سڙهه نه پڌرا، سي ڀل مرڪن، جني سندا آيا. دوستو وائونٽيون هي آهن، هي جيڪي جهنڊيون آهن، هنن کي وائونٽيون چوندا آهن. سڙهه اڃا توهان کي ڏيکارينداسين، سڙهه ٻيا آهن. هي وائونٽيون آهن، جيڪي اهي جهنڊيون آهن، اهي پري کان جڏهن ڏسڻ ۾ اينديون آهن. سڙهه اڃا پڌرو ڪونهي. لطيف سرڪار چئي ٿو ته وائونٽيون ٿيون وڙڪن، اڃا سڙهه نه پڌرا، سي ڀل مرڪن، جني سندا آيا. جيڪي به جنهن جا به آيا آهن ور، اهي ته ڀلي مرڪن پيون، جنهن جا نه آيا آهن، اهي ويچاريون روئن پيون. ته اهو منظر لطيف ڏيکاريو ته وائونٽيون ٿيون وڙڪن، اڃا سڙهه نه پڌرا، سي ڀل مرڪن، جني سندا آيا. سڙهه تي سبيائون بندر جي تڙن تي، سڙهه سبي ساڄا ڪري کوها کنيائون، بيرڪون بحرن ۾ ڇوڙي ڇڏيائون، لهرين لنگهيائون لطف ساڻ لطيف چئي. دوستو بيرڪون اهي آهن، بيرڪون جيڪي ٽڪنڊيون هونديون آهن، جهنڊيون، ان کي بيرڪ چوندا آهن، جيڪي چار ڪنڊن وارو هوندو ان کي وائونٽيون چون ٿا. هي جيڪي چار ڪنڊن واريون جيڪي آهن ان کي وائونٽيون چون ٿا. هي جيڪا هڪڙي هي ٽڪنڊي هي جيڪو جنهن جو ڇيڙو هڪڙو آهي ان کي بيرڪ چوندا آهن. بيرڪون بحرن ۾ ڇوڙي ڇڏيائون ته اهي بيرڪون آهن اهي جيڪي ان جو لطيف ذڪر ڪيو. سڙهه ٿي سبيائون بندر جي تڙن تي، سڙهه سبي ساڄا ڪري کوها کنيائون. بيريڪون بحرن ۾ ڇوڙي ڇڏيائون، لهريون لنگهيائون لطف ساڻ لطيف چئي. دوستو اهو سڙهه آهي. هي جيڪو ڪپڙي وارو جيڪو آهي، هي چاچا اهو سڙهه تي هٿ رک. سڙهه اهو ته کوهو آهي. اهو کوهو آهي. اهو کوهو جيڪو ڪاٺيء ۾ اهو ڪاٺي جيڪا آهي اها کوهو آهي جنهن ۾ اهو سڙهه ٻڌيو پيو ۽ ان ان جنهن ۾ سڙهه ٻڌيو ان جو نالو آهي پرماڻ. اهو جيڪا ڪاٺي بانس جي پئي آهي، اها آهي پرماڻ جنهن ۾ سڙهه ٻڌيو پيو. جيڪو اهو ڪپڙي وارو اهو آهي سڙهه. سڙهه ٿي سيبيائون بندر جي تڙن تي، ملان معلم خبرون پڇي پوريائون. ستڙ سوٺيائون اوتڙ ڪنهن نه اوليا. لطيف سرڪار سڙهه جو ذڪر ڪيو آهي، توهان کي سڙهه جو ديدار ڪرايون ۽ اهو سڙهه ملي ويو ته توهان ڏسو هي سڙهه آهي. چمڪيون چوڌار ڌڄيون ڌاڙيچن جون، ماء سامونڊري آيا سهسين ڪري سينگار، انهي جي پچار ڪالهون ڪر ڪانگ ڪري. کاري کيڙائو مٿي مٺي موٽيا، سودو نه ڪن سون جو وڏا وهائو، موتي جي مهراڻ جا تن جا طامائو، سامونڊري سائو لنڪا لوپي آيا.